سلام سلام فتواتن كورانن أما اللي علم تركو نيشانالي بيتساز كميت خانو كل سلام እግዚአብሔር مسكن بوغاني سلاميه نسخاتكم ون ببزلهم هو سلامكم بزح ترف كبللي بعد مولة تسفعية انكو عدما ناوشانالي بسلام مزاهم نايلو معنتي فيديونا زخون كعا كم تلومج واقا ورق اي حزلكم مزينيخو لو معنتي نحاس 14 ويكعا أكتوبر 20 زخون زلو كعسة 4 كارات جميرنا اسكاب 24 كارات زلو بناي وش تعدي خرينا مالتي بناي وش تعدي جنزبنا بدولار كرينا اسكاب فيديو فزامة نختكتاتلو بآخرة يقدم نشانا لي حديث زخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر بمقوار نختبرتات عني بتحت النايل لاو لايك شر نتقور لايك هابلبينا مسكنكو يا سنايت انحي سناي مكتتات عسي زلفي سيسية يفسح الله الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتكرو عسي زلفي سيسية يفسح الله الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط الغجي وحلف كيرو تبزباني كديدة تسمي سيسن الدنيا قدن خطلة كبرات حواتي تمليتنا تراخينا نينا لو ما عنتي علتها حاموسي زخون زلو كابنايت مالي بستوسنا ملكعو بساناتي مالتيو كناش ارينا له بمجمرا نريو بعل 14 كارات يكون 14 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواز أواغا نحن جرام ورقي بناي أمريكا دولار بثمانين كلتين ندو 54 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزة كعام بعشرة ثلاثة شحن كلتميتد 8 نيو كشيء وعيل زلوا أمريكا دولار مسنايت مالي كنر نزعزر خلنا لعلي 4 سنتيم كناش أرينا نيو مالتيو أصيرنا نريو بعد 15 كاراتي كون 15 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواز أواغا نحن جرام ورقي بناي أمريكا دولار 8 سنتيم كشيء كله بناي إثيوبيا جنزة كعام بعشرة 4 شحن كلتميتن 3 نيو كشيء وعيل زلا أصيرنا نريو بعد 16 كارات 16 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواز أواغا نحن جرام ورقي بناي أمريكا دولار 9.33 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزة كعام بعشرة 5 شحن 188 نيو كشيء وعيل زلا 16 كارات ناي ورق نصنا تايز أكلين تيلنا 38% ورق خون كله اتي كامي 4% زي ملدما كالوت عينت معدنات حاويسكا يشيد يسرح مالتي كمن برات برات زينك نحاس نيكل وزت زبلو حاويسكا يسرح مالتيو قصيلنا نريو بعل 17 كارات يكون 17 كارات بناي إثيوبيا بهيراو بانكي زواز أواغا نحن جرام ورقي بناي أمريكا دولار ب222.4 سنتيم دولار كشيء كله بناي إثيوبيا جنزة كعام بعشرة 6 شحن 137 نيو كشيء وعيل زلا قصيلنا نريو بعد 18 كارات يكون 18 كارات انجدي كانت زفلات بطعمي طنكارا تفلات انزلو عينت ورقيو بعد 18 كارات بايزوي ناي ورق نصهنا تايز اكلين تيلنا 75% ويم دمو 750 زبل ملكت هلو زي مالت 75% نصه ورق خينو 25% دما كالوت عينت معدنات حاويسكا زسراح عينت ورقي طنكارا ورقيو بفلاي دما عرب هاجراتنا أوروبا أمريكا حويس بتاعن تفتحوا نزلوا عينة ورقيو نايزي وقع بناي إثيوبيا بهيراو بانكي زواج أواقع نحنس جرام ورقي بناي أمريكا دولار بعشرة 7 شحن 89 أيو كشيات وعيل زلا أصيرنا نريو بعل 19 كاراتي كون
19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ112.02 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,036 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። እዚ ዋጋ እዚ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ክኸውን ከሎ እቲ ወርቂ ናብ ምንም ዓይነት ዲዛይን ዘይተቀየረ ማለት እዩ። ናይቲ ወርቂ ንጽህና 19 ካራት ዝኣክል እንተልና ካብ 177.8% ወርቂ ይኸውነላ። ቀፂልና ንሪኦ በዓል 20 ካራት ይኸውን። በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ117.91 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,985 እዩ እናተሸየጠ ውዒሉ ዘሎ። ቀፂልና ንሪኦ በዓል 21 ካራት 21 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ123.82 ቅርሽን ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,934 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ዋጋ ወርቂ ሎማዓንቲ ካብ ናይቲ ማሊ ብዝተወሰነ መልክዑ ቅናሽ ኣርኢና እኒሆ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ይኸውን። 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ129.68 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,884 እናተሸየጠ ውዒሉ ኣሎ። እስካብ ሕዚ ክሪኦ ፀናሕና ዓይነት ካራት ንዝተፈላለዩ ዓይነት መጋየፅን ምስ ዝኾነ ይኹን ዓይነት አልባሳት ዝግበሩ ዓይነት ወርቂ ኢና ርኢና። ሕዚ ንሪኦም ግን ንመጋየፂ ዘይምከሩን ኢንቨስትመንት ግን ብጣዕሚ ዘዋፅኡ ዓይነት ካራት እዮም። 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ135.58 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,835 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ኣብ መወዳእታ ንሪኦ በዓል ሓደ ውቅዒት ወይ ከዓ በዓል 24 ካራት 24 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ141.48 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,785 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። ክብራት ኣሕዋተይ ሎማዓንቲ ዕለተ ሓሙስ ነሓሰ 14 ወይ ከዓ ኦገስት 20 ዝኸውን ዘሎ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ። ርእይቶኹም ከዓ ኮሜንት ተጻሓፉለ ኢኹም። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ ናመስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኸብረኩምን ሰሰናዩ ባይ ባይ። عسي زلفي سيسيلي يفسحالو الشكيرو عسي زلفي عودرنو مهدور خيلو المتكلو عسي زلفي سيسيلي يفسحالو الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط غجي وحلف كيرو كعبد الكيف فقيرة تبزباني كديدة